ሞሽ ታቆታላችሁ ከዚህ በፊት በኢቲቪ የሚታይ 120 ፕሮግራም በሚባል ሲንቅ የሚባል ተካታይ ድራማ ነበር ከ1000 በላይ ተካታይ ድራማዎችን ሰርቷል እንዲሁም ቲያትሮች አሉት ዳዊትን ዝራና እንዲያውም አሁን ደግሞ ማክሰኞ በሀገር ፍቅር የሚታይ የኛ ሰፈር የሚባል ቲያትር አለ እሱን ጋብዘንላችኋል ሁለተኛው እንግዳችን ደግሞ እሱን እንኳን ተውት ምንም አልሰራም ከሱ ጋር ብቻ እናወራለን አንዴ ነው ምንም አልሰራም ነጥዩ መጣ እንዴ ምንም አልሰራም ማንንም ያውቀው ቤተሰብ ያውቀኝ የለ እንዴ እና ቤተሰብን ግድካቸው እንዴት ወይ ምንም አልሰራ አሁን ጧት ላይ ፈርፈር ሰርቻለሁ እንኳን ደህና መጣችሁ እንኳን ደህና ቆያችሁ ታወቃላችሁ እንዴ አዎ የት ነበር ማቀ እኔ ተከራይ ነኝ I'm going to go to the car. በጣም እንደተጎዳው ግን ያወቅኩት ያንተን ካዩ በኋላ የትኛው ቲያትር የትኛው የኛ ሰፈር የኛ ሰፈር አይተሽዋል በጣም ቆንጆ ቲያትር ነው አሁንም ማክሰኞ አለ ማስታወቂያ ሰራው መሰለኝ በእና እንዴ እሱ ነው አይተሽዋል ትተዋወቃላችሁ እንዴ ጥል አይደለም ዛሬ ነው ያያት እሺ እና በሱ በጣም ነው ደስ የሚለኝ ያንን ካዩ በኋላ ነው ቲያትሮችን እንደገና ማለት ነው ሁሌ ደሞ የሚቆጨኝ የዳይት እንዝራ ስላመለጠኝ አሁን በቅርቡ ልንሰራው ነው እንደውም ይገርማል አሁን ሰሞኑ እሱን እየሰራው ነው ያለሁት የዳይት እኔማ አንድ ቀን አንተንና ደምሴን መድረክ ላይ ለወጣዎች እንደሆነ በቲያትር ውስጥ እገባሉ ምንም ያው እኔ ስክሪፕት ላይ ችግር አለብኝ አይገድልም ትቃኛለህ ትመጣለህ እንጨኔ ወይ እንደማሲንቆ በእጣን አርገህን ካልሆነ እንዴት እንደምትቃኘኝ እኔ እያጠንከኝ ካልሆነ ደምስ ጎበዝም በየይ ጎበዝም አይ እንደ ጣን ካላጠንከኝ በፍጹም ለምን እኔ ሰማር ራሱ ትምርት ቤት በቃ ምንም አስቸጋሪ ነበርኩኝ እና እቤት ራሱ ነፍሷን ይማር ጠፋሳ ጠፋ ማይ ያኔ ዛኔ ቅጣት ተወኝ ያባቴን ነገር ያለው አይደል ለህይወቴ አንድ ቀን ብቻ ነው የመጣኝ ምን አርገ ምን አርገ በቀሱን ማንድ ቀን ምንም የከፋ ነገር አይደለም እንት አባ አጥራጭ አው ሌላው ቀን የመግደል ሙከራ ነው የሚያደርገው ካምሪ የመግደል እኔ ምን መሰለ የመግደል ሙከራውን ሳስበው ምን ያህል ጥፋት አደረጭ ዘር ማጥፋት ወንጀል እንጂ በቦክስ እኮ ይዘቷል እንኳን አርጎኝ ባንድ ቀዳዳ በሁለት አይኔ ያያየው ማይመቱት ልጅ ሲቆጡት ያለቀሳል ራሴን ስጨነቁ ራሴን ስጨነቁ እንታርጋ ከዛ አማይ ማለች እንደንዲ ተፋታ ጥፍጪ ስትቀጣኝ ያን እንትን አለ እንደውን ውድ አልነበረም አሁን አይቀጡህም በሱ በርበሬ በርበሬ እንደዛሬ ውድ ሳይሆን ውድ ሳይሆን እንዲጨምራ ይያጠነችኝ ኦ ሰል ሆ ማለት እሷ ነች ባለፈው የዘለልካት ሰል ሀብለ ጀምር በሱ ነበር የምታስተናኝ እውነት ነው በእውነት እኔ በርበሬ መታጠን በርበሬ መታጠን እኮ ባህላዊ ቅጣታችን ነበር አዎ ግን የቀሩት ባህላዊ ቅጣት በጣም በጣም የዛሬ ልጅ ነው በበሬ መታጠን ምን ሊፈጠር ይችላል ሚዲያውን ተመልከቱ ሚዲያው ምን እንደሚል ምንም ካኩላሊ ሰረቁት አይተናነስ አዎ አይተናነስ ያኔ እኮ ደሞ በርበሬ ታጥነቁ ምላስህን ባይኔ ያወጣ ነው የሚመስለው ቀላቱ ታዲያስ በደንብ ነው ምት በጣም በነገራችን ላይ ብርቄን አንድ ጊዜ ጨዋታን ጨዋታ ያመጣው የዳይቲን ዝራን እንዲሰራ ጠራውት እና ጠራውትና ከከዘራ ጋር በቃ ድክ አሁን እንዳልከው ነው በምንም አይነት ቅኝቱስ ሊገባል ይችላል ይሄ ሪትሙስ ሊገባል ይችላል ይሄን ትላል ይሄን ታል ከዛም በኋላ እና ግን እናንተ ወደዚህ መምጣት አለባችሁ ይሄንም የኮሜዲውን ስራ ከዚህ ካለው ከዘመናዊ ድራማ ስራ ጋር ቢሰራ በጣም በጣም አሪፍ ነው የሚሆነው
أنت كذا ها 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 لمن بفتشون لمن هرين جاي هجل نوم نامني لالو هالقباب قن يشوكن عندني شميز ملاب سيلا يلو بتمكو من وملي زوب قبل قبيات داراشو لين قراد دالو من لالو تكيتو نركاش كنو چه كارغو فورجدن دهن لالو يولت برتكيت يوف جويتون شيء كارغو منام نلالو لك يتا يزجيجت يعني نفسوني مار كوميديا نبرة برهانون كوكو برهانو دوشي ميبال نبرة نا سونون ترميلو بقى أنت أقولي سلام مات مات أتجاب منام نيلنيا لك ينسو تياتر يك أربة يتاي باكستيش كاكو منا بزو سونو مات أرو شيء كوتشم مات أرانا لمن دلو سافر كوتشم يسا من هنا نوسم قلت سباهري يور رسكي لكن لماذا بقى زبنيا ني لهني ني ني زبنيا له دمو دبسي راسه بشكشك ولا ياو الناسو لي تساتف تساتفكوبت كفلاچن عندنا وتا بكوميدي بقى اندي اندزي عندي جتمني اهو دغمو كلهم ساهون اندزي النسرا منامن يلال دس يلهنال يبفيتو گند كامالو اهو النسرا يالين عندو يچقچقنال لي يدول قال سرو دراما أو كنا نتجس إشي كتشكتشك وبزاف سلادة كمان بقى تسارع للكوت باكل ما تجلسنا تسارع لشيء كتشكتش بقى ريسهونة تسارع للكوت عم سجن على لبلو إن دعنا ما تال دولم من تنصلو إسكريب تلاك لين هلا بيني أكيسيا أنا أقول لك نجم مسرون نجم ينجي بي ماي سفينة بر هدرش كبالي سبكا ينجي بينو مسرون نعم سيسرى هونت اجيكالا يونا ميبت ابت منامن اندزاي نيكاي سرى وان نون كزولا لبجت هل يا لا program مبكرم يانن تريلينج سنارك سجام كالا زوس غالو لما سرابت لي بابزات مجبالو نعم ميت غنى تالج لا ساتشوم ستواتشي بالل ما يدمو وقلي قو بزنيج وق أنت يبلا قال ست هذا نقلب أنا نوم بتاعه تسدات السوني يبلاك ما ترى شالي من سرعون جوود
زعاب كتجلو دموع استيتي ساتالو نا استيتي بدل مي جوان على نسج ده ده أنت من هكذا بيسن بيسن زربان ناقرالو يناقرو لا نيال تايل لا ساتي تايونا هذا موتلك زمان آه من تنو سراتشو لينتين واو أشي تاجوان مسقان أو ماما أسقبني لقباني يا تين سرت دمو وده مدرك سكرب ماندي ليلا جوود أمين مقبس كوني أنيستي جون ما جني جمرك بمن بني أجيبي مريض لم لالو ممر سلامي متو أني خلاص كبني زالو ممر دوستن ترى أيقابو آه النام نم سال سرعة تبلي لا ريف نيسي بار يا شيخ شوالي شاري غنغري زاري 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 እንዳለቀ አሁን ስታዩ የዲ ቤት ውስጥ ያለቀ ነው ይዘመታ አው ዱካው ምሩ እሱን ያየች ራሙ ተጀመረና ለሆነች ልጅ ነው ነው የማወራው እኔ ላንቺ ብዬ ገደል ውስጥ ልግባልሽ ስል እማ ብድግ አለች ከመሃል ከሰሙሽ ማ አው ለማንም ጋለ ሞታ ብለ ሰው ወደ እሷ እማ በእና አይታያት ويل تانك ليش لمن سوات إلا تلم أنا وقعت مني النابودي أكسر مسرعون سمعنا نكسر من فلقن سمعني وعي كوي ده سفر اللي جنوا دي درام تسرع ما درد ده تابو وات دي أزوج كباب يالنا درلنا ندي بوتات ما برد زوجان يعني في دمو كبالي وقعد دمو سفر وستنة تابو قال نقول لا شيء النام نالوت بقى لو لا تصوتها كفلة تانك اللي شاله صوتك تانك الصوت اللي تلو تبال جمو لانتا لازي جنتن انت على وقشم سامواني يدرات على وقشم انت ناس وقلي اللي بلانشينو يعني اللي انت قدل دي اندي قول قول قبي انا وقش اللي عن سنك رأسوني جبت الدايز الوجي. يا نزبور سنبر. يا سامت ثاوكو يا ننو. دزاستي ستبالاون ماستي تقولي جوان دو تاجمو. أنا دكمو أتنبر. من نستبال هنيت ملاليج. يسالك جات لندن دي. ناو خلية تياتر من مسيبال متاستاوسو يا ننو. يا نجري يا دكمة تونوني أهون. عندنا جرس. يوم ما يمد موت هوك أتلا نفسوني ما عينه تنش دكمة لنو لأنه أبو ما مسكت زابيري مسكت لا مش بجيب كل نا تلفزيون ما جمبرة سيديو تو بتلفزيون دراما نمجي ما جمبرة كربو سوية ثانية أمي تنش نبرة تلفزيونات يراسكي ما براتن ما تمشي أصلا تنجو أو كاري من مينشنو لأن لجوت مي ثانية لبيجي تسبسبو كجملوال جمرة سيبال ميتا قالت ومبروني ذا تلوجنا اي نوش قرال لك ماما رندي سي ليبا تالو لنشو يعني انو عدد نا كزاو دينو انو اللو يتجاوت مولا تياتريا اللي انفكر اي ترانا ماك انجدي اسكي بزي هكاد امي سلابو هاموس ملاش تنش بالنورة جسي لنجال سلاب رش وزومي مورو نبرو جالو مكاتو وستو يالله وكفتني يا طبعا بنا يا سنة صوف عارف وزود ورا على تجلال عبرش ياو أنت ناو إيه ليت بيا لينجر سو بتاع بيلم دال سو كتلام مدة يتم نو كان تجارا هيدو بلو
تجاوتو سكو يبي متاعو نا عند كذي وده كفلا هكر إداية الزراعة للناس هاي سنيد عورني ده نبرة نا كفلا هكر عقدة مي كونش لجعار أستوى وقتو يقعدني نتقولت نانت زالي أعرف ناتو أعرف نياونو نوجا كما راسو نونتن بياش لا تنامي لي نا أفرش زانجزي يا بزوج زي أفرش ك سيتوش غاري تايم نا بكا كزام ولا جوات هاجمر جوات هونا متى وطا قال لي ما برام جوات هاسه متى وطابنو ميشلو بتابنو ميشلو ديهو كبتلي كمدرك جرب على يالله ساقو بتابنو سلالنا بوهارا بكا نيوم دسالة بكا قاتنيا ديشتو متى متامر ليشنا برج سلقوانا ها اوكي بتعم عندي أبرش البزيان جلسة ملكته أنتن يلوم بين زينة اللمد بزوج زينة على جبام ياو عندكوا بيت سوو شكرنا برا منورو جواته منو عارف يونال بوه لكن ششل نا تلالا نا هي مزالت كتبوا تشالو قلنا عدد السراوچ ما قالو تادل ودا ميديا انتن يالالو هاي ياو انغدي مندنو يابرش برغتنينت بزو ميصفاچو قالو انغدي اهتو قالچ برغتنينت ودا مصحف بتاساتماچو ايفن اهون قوا يتسروتن كياقطاچاو تسبسبو انسو بمصحف عينت نغر تاتمو لهزب عوني ديتين زران تياتر مصحف ارغوالو بيين داسبوت يسون تياتر تسبسبو انتنوچو سناغتموچو منوچ تسبسبو ودا اتمت بيهد يبلط اسراو زلالماوي يهونال برغتنينتم عندكو بزهت አለچو ኮስቲ ያሳውን እንትና አረጋለ በጣም አሪፍ አሁን የበፊት ጓደኞቹ ምንም ሆናቹ ይሄን ነገር ማረጉ አሪፍ ነው የሚያስብ ነው ምክንያቱም አብረሽን በመጻፍ ብናየው ጽሁፎቹ ታተመው ቢወጡ አንደኛ መማሪያም ነው ወጣት ጻፊዎች በተለይ እንዳልከው አገላለጹ አንዲትን ልጅ እንዴት አርጎ ሲስላት እኮ ብትመለከተው እንዲ ነው ቁጭ የሚያረጋግጥ ሁሉም ነውና ይሄ ነገር በትመታተመው ቢወጣ ጥሩ ነው ብዬ አስባለሁ አላውቅም እንግዲህ ቤተሰቦቹ ጋር እንደው አጋጣሚ ሆነና አውራ ስላልከኝ ነው እንጂ በእውነት ይሄንን ነገር ቀደም እየዋቀው ኖሮ እንደው ያለውንም እህቱ ጋር ያለውንም ከእቱ ጋር እንገናኛለን አንተ ሰፈር ስለሆነ ምን መደረግ አለበት በዚህ ላይ ተደርጎ ቢታተም ጥሩ ነው የሚሆን ጥሩ ነው የሚሆነው በያስ በዚህ ላይ አሁን አየ እህቱም ለዚህ ሞያው ነፍሱን ይማርና ትልቅ አስተዋጽኦ አለው በየቤቱ ያለው ሰው ጎን ያለው ጋር ብዙ አስተዋጽኦ አለው ያበረታታል ይሄን እኔ ጋር እንኳን ያለውን ለክመን እንኳን ስነ ጽሁፉ ተጽፎ የራሱ ድርሰቶች ማለት ከዚህ ቤት ስንቅ ላይ ተላለፉት አለ ስነ ጽሁፎቹን ለክመን እሷም እሷ ጋር ያለውን ነገር አጋጭቶ አንድ መጽሐፍ ለአብርሽ ማስተዋሻ ቢሆን ያው ቢታተም ተመልካቾች ደሞ በጣም ጎበዝ ገጣሚ ነው ስነግጥሙ ደሞ በጣም ከባድ ነው ለነገሩም እኮ ራሱም መነባነቡን ሲያቀርበው በስነግጥም ነበር ማለት የበለጠ ደግሞ አለልኝም ዓለም ነው አሰይ ደሞ በጣም ይወንድም ያህል ነው አለም ነው ሲም አብርሃምም አብርሃምና ጎረቤታሞች ናቸው የወንድም ያህል ነው የሚከራረሙት እስቲ ሐሳቡን አነሳና ጥሩ ምን ያነሳው ሐሳቡን እንደዛ ቢሆን ደሞ እህቱም መልካም ስለሆነች ጥሩ ነው አሁን ስለ እህቱም ነው ስታወራኝ ቤት ሆነ የሚያግዛ አለ ሙያንም ያበረታታ እኔውም ባለፈው ቤት ተኝቼ
تنش من يتابي توني مسفن جمرك لا من منو لا تابو يزفن يزفن كل يسوا سماج بالبيت باتي في بيهوني هدم صالتشي بكوميديو بلاش بين بزفلت بي بي سلات اي ادل مالك لمن تنو سلات اطفاو نبر عليك زنبل مالت كبدوات نا عندي كبيتا سو غام تماكراچو اي بتاعت تلك نجر نو عندنا نجر انانتم بزي بساكترا بروجراماچو كوميديان نو نعرف بس ملاش ككوميديان نو من كنا أنت زرف نو من ما تبغو إن المعصبة شو صدم لما ذكرهم من دوه برد سو من دهرا سو أعرف أستن مالو ثم كي كأعرف تجمع مالو تي إن البرنامج كتاتلو سو وجه إن دهرا سو ترى بعد رج معصبة شو بتام ترونه يبلي ترى من دمو ترو جبات تدربو دفيت أهون دين أنت يا سبناو ما نكاني سو وجه دمو يبلي ترى سو ولا تقولي جنال بياس والله سينكرون جاتو أواياتنا من درجة لنا درس ويمك ثات بوم ليون يجلان على سماهم قد يعلوت ما يقولش تسب سبوا من يروش كم يعلوت في توبيا تلفزيون استم يعلوت نعم كم يعلوت السو كم دمو السو كيتا جنون بيتو بيتنا أشياء سو جعلوت ستلي بيت سويت شجرة بيت دعورج النزوة سواسمو بيتاتم بتاعم عارفنا بيا سواه هون كده من تلية ثورة داس ثورة سجن سوم هون يال ثايو يال ثلك أقوالو نمتلين عدل آه علو علو أنت جلالو علا هون النلك كم هون هاو ياو كوبيرات شجرلو ماني شجرلو هاي ياو كو يوتيوب نعمل لك كم كذا في تصنع دراما سلوهنا ندزي سلال تايينو سلزي عن تغني الأونا تسايينم هم بالنهاية ترنو هم بالنهاية ترنو إشي سلزي أزي شو قبل تسايين السد وتم ترنو سرينيال لا كوالا نجرجن زوجة تيوب ميري راسي تيوب سلالة من الوقت السلاب بنلاقيه تمر كاتو تشاتشنم بزوم ينجان